Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ تئي مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ تئي. موالي جي ڳالهه ٻڌ عيدن جمعن ولايتي منهنجي گهر ۾ گهڙيا مونکي اهو به ڏک ناهي ڇو جو هڪڙي ڳوٺ جا آهيون ننڍا ٿي وڏا ٿيا آهيون گهر ۾ اچڻ وڃڻ آهي ماولي کي طلاق آئي لالو کي نوڪري ملي انهي جي مبارڪ ڏنن اهو به ڏک ناهي اسان کي مٺائي کارائن ان جو به ڏک ناهي مون کي ٻه لڏون لاڳيتا کارائن ان جو به ڏک ناهي مون کي ۽ اسان لڏون کائي بيهوش ٿي وياسين. ان ڳالهه جو به ڏک ڪونه هوندو. اڙي نڀاڳا اهو ئي ته ڏک آهي جو اسان کي انهي حالت ۾ ڇڏي ڀڄي ويا. استاد ولايتي، ڀڄ ته ڀڄون، ڪلو هاڻي اسان جي ڳالهه ئي ڪونه ٻڌندو. نه ويندو موالي هڻي نه سر اچي وٿي سر. نه ويندو. اڙي ڪلو اسان جي ڳالهه ته ٻڌ نه. توهان اسان کي ڏسي ڀڳا پيا وڃو ان ڳالهه جو به ڏک ناهي ۽ اسان کي ڏسي توهان ڀڄو ها ڀڄي ڀڄي اسان ٿڪجي پئون ها پوء ان ڳالهه جو ته ڏک ٿئي ها نه. مار پيس ڏکن جي ڀري مٿي تي کڻي ٿو اچين. اها ڀري توهان کي باٺا هڻي پوء ختم ڪندس. چاچا ڪلو پهرين مان جو سر کڻي آيو آهيان ڪهڙي ڪم جو مون کي ڇڏ ته مان هنن جا مغز ڪچا ڪيان پوء ويهي تون پاڌر هڻين. پهرين لٺ ڀڃان. چاچا ڪلو چاچا ڪلو اڙي لالو مون کي ڇڏ اڄ هيء سڄي لٺ هنن ته مون کي ڀڃڻي آ. او لٺ ڀڃڻي ٿي وڻي يا ٻئي ڪنهن وڏي ڀڃي نه ڪر. لالو هنن ناجائزي ڪئي آ اسان سان نشي واري مٺائي کارائي آ اسان کي. او بابا هنن نشي واري مٺائي کارائي آ هنن ڇا ڪيو تو ڇا ڪيو. ها تو ڇا ڪيو ڳوٺ وارن کي ڀنگ جا پڪوڙا کارائي اسان کي کارائي. چريو هين دماغ خراب اٿئي مان چوان پيو ته هي ٽي شيطان آهن تو به فارم ڀرايو آهي هنن وٽ. يار موالي ڳالهه حق جي ڪبي ها هڪڙي ڳالهه ته ٻڌاء جهيڙي ڪرڻ جي لاء چاچي ڪلو جي هٿ ۾ هٿ ڏئي ڀڳو بيٺو آهين ڇو؟ چاچو ڪلو حڪم ڪري ته مان ڪجهه به ڪري سگهان ٿو جي چوي توکي به سر هڻي سگهان ٿو چاچي ڪلوء جو حڪم منهنجي اکين تي. اهي اکيون ها جيڪي پٽجن ئي ڪونه ٿيون ها او چاچا ڪلو پهريان تون هن جي ڳالهه ته ٻڌ نه. ها ڳالهه منهنجي ٻڌو نه. ها من اهو سامان جيڪو تهان پاتو ٻوڏ متاثرن جو اڙي پوء نڀاڳا پهرين مون کي ٻڌايو ها نه. تو ٻڌائڻ جو موقعو ڪاٿي ڏنو اچڻ سان شروع ٿي وئي. منهنجو ڪورٽ ۾ هاڻي وڃڻ ڏسجانء منهنجو ڪورٽ ۾ هاڻي وڃڻ ڏسجانء مٺل ڊڪندو ايندو منهنجو ڀڄڻ ڏسجانء. پوليس توکي ڪورٽ چڙهڻ ئي ڪونه ڏيندي. اهڙيون لٺيون ٺوڪيندئي جو هڪڙي ڏاڪي تي به چڙهي نه سگهندينء. تون ڪجهه به چئو امان، منهنجي ۽ مٺل جي شادي ڪورٽ ۾ ضرور ٿيندي. ها ڌيء چلڪڻي، مان توسان گڏ آهيان، رڳو حڪم ڪجانء. مان توسان گڏ آهيان. ٻاڪري مال جي کل هليائين ٿي پئي ته مڙي نٿو پيو، وڃي ٿو بڙ بڙ مڪ هڻي مڙڪو نه ڀڃي وجهائي. ڪنهن ڪنهن کي ماٺ ڪرائيندينء سيٺياڻي؟ چتي ٿي آن ڇا؟ ماء جو نالو ڪيئن ٿي کڻين؟ ماء آهين، مڙس ناهين جو رکو نانء کڻڻ سان ڏوهه ٿيندو. ۽ ٻي ڳالهه ته ٻڌاء، تون منهنجي سڳي ماء آهين نه؟ يا وري ماما ولوء وانگي، جيئن ماما ولوء مٺل کي پاليو، تو به مون کي پاليو آ. هاء ظلم! سڳي ڌيء ٿي ماء سان اهڙا سوال جواب ڪري؟ اڙي منهنجو ته جنم به ويو. منهنجو ته جنم به جنجال ۾ ويو. او اتي رکيس. ناظرين توهان هن وقت ڏسي رهيا آهيو سنڌ ٽي وي ۽ سنڌ ٽي وي جي اسڪرين تي هيء هڪ عورت جيڪا پنهنجي عزيزن ۽ مائٽن مٽن کي بليڪ ميل ڪري پنهنجا ناجائز مطالبا مڃرائيندي آ. اي سيٺياڻي هي چلڪڻي ڪيئن توکي سوگهو ڪري وڌو. اي جهليم نه چوسي انب جي ڦاڪ. ڇوڪري ڪن کولي ٻڌي ڇڏ. مان مٺل ۽ ماڻس جي به مخالفت نٿي ڪيان. تنهنجي ۽ مٺل جي شاديء جي به مخالف ناهيان. مان ٿي چاهيان پئي ته اهو مامهه ولو منهنجي قدمن ۾ جهڪي. بس اها منهنجي ڳالهه پوري ٿئي، پوء تنهنجي ۽ مٺل جي شاديء کي ڪو به روڪي نٿو سگهي پيو. رڳو تون ٻه ٽي ڏينهن صبر ڪر. ۽ ٺيڪ آ ڌيء چلڪڻي، چاچي ايترا ڏينهن گذري ويا آهن، ٻه ٽي ڏينهن کڻي صبر ڪر. تون نه مڙ. هليائين ٿي ته به وڃي ٿو بڙ بڙ ڪندو. تون جنهن پاران ٿو ڳالهائين ڀائي سيٺياڻي. ڀائي سيٺياڻي. بيگم ڪنون ۾ ڊردا ٿائون بهاري ڪردا هڪ بيگم ڪنون ۾ هائي هائي بيگم ڪنون ۾. ها ها هاڻي تون پاڙيوارن کي ٻڌاء ته مان هاڻي گهر جو ڪم ڪندو آهيان. نه نه پاڙي کي ڪونه ٿو ٻڌايان اصل ۾ ڇا آهي ٿو جتي اسان پوليس ٽريننگ ڪندا هئاسين نه اتي اسان جو استاد هوندو هو حضور بخش اهو اسان کي ٽريننگ ڏيندو هو نه ته اهو مزاحيه شاعري به ڪندو هو اها ياد اچي وئي. ڇڏ ان ڳالهه کي او هتان يارو لا. ايڏي ها ته ٻڌ حاڪم دادي مون کي هيڏا سارا ٿلها ٿنڀرا ماڻهو نظر ڪونه ايندا آهن. آنٽي. ها ها ويسان ٿو. واهه حبيب واهه اڄ صفائي وارو هفتو آ ڇا؟ اڙي ڪڪو ادي ها صفائي وارو هفتو ٿو هلئي ڪڪو ان ڪري تون به گهر ۾ رهه ته ٻالا نه کڻي وڃن. ڇو مان ڪو گڌ آهيان ڇا؟ ادي ادي ڀيڻيوي جا ڪم ڏس ڇا ٿو چئي. ادا ڪڪو پڄي مون سان نه ٿو سگهي تڏهن ٿو پيو بڙ بڙ ڪري. مان پڄڻ تي اچان اهڙو پڄان جو ڏيهن کي ڏس ڏي. پر مجبوري آ اسان کي قانون ۾ عورت جو احترام سيکاريو ويو. عورت جو احترام سڌي سئين ڳالهه ادي واري ڪر نه ته پڄي ئي ڪونه ٿو سگهان. خدا جي ڪا سڻائي ٿي. زالون ڏاجن ۾ الماڙيون، فرجون، ٽي ويون، پلنگ کڻي اينديون آهن. تون هن چنڊڙي کي ڏاج ۾ کڻي آئين آهين. بس رڳو ماني نه کائي نه ته آهي به ڏاج جي سامان وانگر بي جان. بس هاڻي بس، هاڻي گهر جو ڪم ڪر. ادا ڪڪو، اچ ته هاڻي توکي مان نيرن ڪرايان. هلو ادي هلو. عجيب ڳالهه آ، عجيب ڳالهه آ. اسان پوليس جي ٻاهر عزت آ گهر ۾ ڪونهي ۽ واپڊا وارن جي گهر ۾ عزت آ ٻاهر ڪونهي. ڪم ڪر. مان پاڻ کي ڦاهو ڏئي ماري ڇڏيندس محبوبن جي خاطر وڏن وڏن عاشقن پاڻ کي ڦاهو ڏئي ماري ڇڏيو مان به ڦاهو کائيندس. او ابا مٺل مٺل هي ڇا ٿو ڪرين ابا. اما ابا چوڏول ٿو کاوان. نڀاڳا چوڏيل ڄڻ ڳچ ۾ رسو وجهي پائبو آ. او چريا ولو سان رليو هئين نه ان وارو دماغ تو ۾ اچي ويو آ. اهو رسو وڏو کڻبو آ ان ۾ ويهي پوء چوڏيل کائبو آ. امان جيڪڏهن تون چوين ٿي ته پوء مان ائين ويڪرو ڪري رسي کي پوء چوڏول کائيندم ائين صحيح آ نه؟ ها جيڪڏهن ائين ڪندين نه ته پوء صحيح آ. پوء نه ٿو مران. ابو ابو هي ڪهڙي پريڪٽس ٿو ڪري؟ بابل توهان ٻئي وڃي اکين جو علاج ڪرايو. چريو ٿيو آهين ڇا؟ اڙي اسين انڌا ڪيئن ٿياسين؟ اسين ته سڀ ڪجهه ڏسون پيا. اهو سامهون ٽيڪٽر هلي پيو ٿو، هي وڻ ٽڻ به ڏسون پيا، او پريان لوڙهو به لڳو پيو آهي ۽ وڻ ۾ رسو ٻڌو پيو آهي ۽ تون رسي جي ڀرسان ٻڌيو پيو آهين. هاڻي اسين انڌا ڪيئن ٿياسين؟ ماڻهو ٿو کلائين، ماڻهو ٿو کلائين. مان توهان ٻنهي جي ڪلهن جي مٿان بار ٿو لاهيان. ڪلهن تان بار؟ ڳالهه سمجهه ۾ ڪانه آئي. اها ڳالهه ايڪسپلين ڪر، معنيٰ چٽي پٽي ڪري ڏي اسان کي ڳالهه ته رسو ٻڌي وڻ ۾ ۽ ڪلهن تان ڪيئن ٿو بار لاهين؟ بابل، ماڻهو نياڻين جي شاديون ڪرائي ڪلهن تان بار لاهيندا آهن. مان به پاڻ کي ڦاهو ڏئي خودڪشي ڪري توهان جي ڪلهن تان بار ٿو لاهيان. خودڪشي؟ پر ڇو؟ ائين نه ڪر ابو، ائين نه ڪر ابو. اهو خودڪشي چڱي ڳالهه ناهي، نه ڪر. جيڪڏهن توهان ٻئي منهنجا سڳا ماء پيء آهيو ته ماسي سيٺاڻي کان مون کي چلڪڻي جو رشتو وٺي ڏيو. ڀلا جيڪڏهن توکي خودڪشي ڪرڻ جو ايڏو شوق آ ته پوء مان توکي طريقو ٿو ٻڌايان ته ڪيئن خودڪشي ڪبي آ. اصلي طريقو هي آهي ته هن کي آرام سان وجهي هيئن ڪري رسو سوڙهو ڪري پوء چيڪلو کائبو آ. مار پوئي ڪا مئا، منهنجو ٻچڙو ماريندين ڇا؟ اهو سمجهو ته تون هن کي منع ڪندين، تون وري هن کي ڏس به ته ڏي ته هيئن پاء هيئن پاء ڏي باهه لڳئي مئا کڳا. مجبور آ ولو مجبور آ. بابا ڳالهه ٻڌايان صفن صفا ڀلي ڦاهو کاء خبر اٿئي ڇو ان انڌي سيٺياڻي منهنجو مطلب آ ته ادي سيٺياڻي سان ٺاهه ڪرڻ جي مان موڊ ۾ ئي ناهيان ها. مٺل ڇڏ پٽ ان ضد تان لهه مان تنهنجي شادي ڪرائيندس چلڪڻيء سان هن موئي کي ته تو اولاد کان وڌيڪ ملڪيت پياري اٿس. اڙي ناهن ملڪيتون پياريون مٺل تون ادي سيٺياڻيء کي منهنجو نياپو وڃي ڏي ته ڏاڏي محمد مشڪري جي قبر تي پهچي اتي سڀ ڳالهيون ڪبيون ۽ ٿي سگهي ٿو ٺاهه به ڪري وجهون. ها. هل ڙي بابل تنهنجو ٽڪا دل خوش ڪري ڇڏي ڦاسي ڪينسل هاڻي هلو ته هلون. اچو اچو اچو. ريڊي مان گهڻي سوچ ويچار کان پوء ان نتيجي جي پهتو آهيان ته پاوڙي جي شادي ڪرائي ڇڏيان. ڪنهن سان؟ ماڻهوء سان. ماڻهوء جو نالو ڪونهي ڇا؟ ان جو نالو ته 30 سال اڳ ۾ رکيو هئن، پر ان جي پيء کي به خبر ڪانهي ته ان جو نالو ڇا آهي. ڀلا ان ڳالهه کي ڇڏ، هاڻي ڀلا ڪهڙي نالي سان مشهور آ؟ مواليء جي نالي سان، ٻيو وري ڪهڙي نالي سان؟ بابا، موالي جو نالو اٿئي کنڀن خان کنڀڙاٽي، جاني ماني جذباتي. بابا، ادي موالي جو نالو پنهنجي پيء کي به ياد ڪونه هوندو، پاوليء کي ته ڏس ياد آ. اهو ته سٺو ٿيو، مان به اهو ئي سوچي ويٺي هيس ته وري به ڇوڪري موالي کي ڏينداسين، پر گهوٻاٽي جي گهر ۾ هينئر فرق ٿي ويو آ. واهه ڙي آما واهه، مس مس ته بابو راضي ٿيو آ، تون وري فرق جي ڳالهه ويٺي ٿي ڪرين. ڇوڪري اڳ ۾ موالي جو پيء گهوٻاٽو رنڙ هو، هاڻي شادي ڪئي اٿئي سيٺياڻيء سان. توهان کي خبر آ ته هو ڪيڏي ڏنگي آ، هو ڇا چوندا آهن اردوء ۾، پهاڙ سي ڪري کجور ۾ اٽڪي. ائين نه ٿئي ته ٽونيء کان وڌيڪ پاولي موالي وٽ ڏکي ٿئي. سريلي، اها ڳالهه ته ڀلي ڪئي اٿئي. هاڻي ٻڌاء ڇا ڪرڻ کپي؟ سولي ڳالهه آ، لالو کي چئون ٿا ته مواليء کان چنڊو پاڙو لکرائي وٺي. ها، رهي اسان وٽ، کائي پئي پنهنجو. مان چيم ڪا تون چري آهين، پر هاڻي سياڻي ٿي وئي آهين. بابا، امان صحيح ٿي چوئي، تون چاچي گهوٻاٽي سان ڳالهائي ڏس. هلو ٺيڪ آ، ڳالهايان ٿو گهوٻاٽي سان، پوء جنهن ڳالهه تي اچي پڳاسين. ادا! مان کي ڇو گهرايو اٿئي هتي قبرستان ۾؟ ادي! ادي مون کي خبر آ ته تون ڪنهن به قسم تي ڪانه مڃيندين، ان ڪري استاد ڏاڏي محمد مشڪري جي قبرستان ۾ توکي گهرايم. ادي جيڪڏهن مون تنهنجا حق کاڌا آهن ڀل ۾ يا ڄاڻي واڻي کاڌا آهن، مهرباني ڪري مون کي معاف ڪر. ها ها چوين ڇا ٿو؟ جي نه ناحق ڪندين ته استاد محمد فقير به ڪونه بخش ڪندئي. ادي استاد محمد فقير ڄاڻي مان ڄاڻان. مون کي پڪ آ ته هو مرحيات معاف ڪري ڇڏيندو. ڇو ته استاد جي جيڪا دل هئي نه درياء هئي درياء. پراون پنهنجن جا دل ۾ ڏک سانڍي ٻين جي منهن تي مرڪون بخشيندو هو. ادا مرحوم محمد فقير مشڪري جي ڪري مان سڀ ڪجهه بخش ڪيو پر ادا ڳالهه ٻڌ اها ساک توکي به اٿئي ته وري مون سان ڪا به لين دين نه رکندين صرف تون منهنجو ڀاء مان تنهنجي ڀيڻ. ادي ادي. ادي جيڪڏهن تون مون کي پنهنجو ڀاء چئين ٿي نه ته پنهنجي ڀاڪر ۾ ڀري مون کي معاف ڪر. الله سائين خوش رکندي منهنجا چهبڪ جهڙا ڀاء. الله ادا الله الله خوش سيٺياڻي سر ڏيندي سر ڪنهن کي به نه ڏيندي. استاد ولايتي شيطان. جي شاگرد نافرمان. استاد ولو ۽ سيٺياڻي جيڪي پراڻا دشمن ها اهي به پاڻ ۾ ٺهي ويا هاڻي ڪنهن کي ويڙهائينداسين. جيسين ويڙهائڻ لاء اسان کي مرغا هٿ اچن تيسين ڀلا پاڻ ۾ وڙهي حيرت پوري ڪيون. اڙي بيوقوفو شاگرد آئون پريشان آهيان هن ڳوٺ ۾ اسان جو داٻو ختم ٿيندو ٿو وڃي ڇو هاڻي لڳي ٿو ته الڳ الڳ ٿي ڪري شيطانگري جا ڪتب ڏيکارڻا پوندا ڊيزل تي. استاد ولايتي شيطان ڳالهه اصلي لک جي ڪئي اٿئي. استاد تنهنجو نڀاڳ اسان جي مٿان ۽ اسان جو نڀاڳ تنهنجي مٿان حاوي ٿي ويو آهي. ها نه تڏهن ته روزيء ۾ رخنو پئجي ويو آهي. هاڻي جي نڀاڳ جي ڳالهه ٿا ڪيو ته الڳ الڳ ٿي ڪم کي پٽيو يار. جيڪو توهان کي هٿ اچي نه اصل انهي کي هي نپوڙي ۽ جيڪي پنهنجي جيڪا ٻاڙ آهي نه جيئن ماڻهو سگريٽ پيئندو آهي ائين ٻاڙ پنهنجي پوري ڪيو. ها پوء استاد ائين ٿا ڪيون. ته پوء ملائي تاڙو. تاڙو ملا. مان ٿو ملايان ڀلا. مان به ملايان ٿو ڊيزل تي. پاولي توسان پرڻو ڪرڻ ايندس مان، توسان ڏانء لهڻ به ايندس مان. چاچا ڪلو جي عزت ڪيئي ته به ٺيڪ آ، جي بيعزتي ڪيئي ته به ٺيڪ آ، پر مان مڙڻ وارو پٽ ئي ناهيان، توسان ڳالهائڻ ايندس مان. اڙي ڇورا ڏي خبر، موالي ڪلو مليو. ڪنهن سان؟ پڻهين سان. مون کي پهرين شڪ هو ته ڪٿي هاٿي، ڪٿي جهرڪيء جو ٻچڙو ۽ پيء پٽ ڪيئن ٿا ٿي سگهن؟ معنيٰ اهو منهنجو پيء ٻيو هو، انهيء سان مليو هو گڏ هو نه؟ نڀاڳا مون سان مليو هو، مون سان. ڪير؟ بابو مليو هئي؟ اڙي ڪلو، ڪلو، تنهنجو پيء ته مان آهيان نه. پوء سويل ڪيئن چئي ته پڻهين سان مليو آهي ته مان ته ڦري هيس نه ٻئي پاسي. ائين مڙئي ڪاوڙ ۾ چيم. ها ڪاوڙ کي ڇڏ، ٻڌاء چاچو ڪلو ڇا پيو چوئي؟ چوي پيو ته اسان پاولي جو سڱ موالي کي ڏيڻ لاء تيار آهيون. هت تت! پوء دير ڇا جي ٿو ڪرين بابا؟ پر هن شرط وڌو آ. شرط؟ بابا پاوليء لاء ته مان 200، 200 12، 13، 15 هزار تائين به مون کي شرط قبول، حڪم ڪر ڪهڙو شرط آ ٻڌاء. چوي ٿو ته موالي اسان کي جنڊري پاڙي ۾ لکي ڏيو. جنڊ اسان وٽ گهر ۾ ڪونهي ڪو باقي پاڙو لکي ڏيس اصل اوڪي. ڄنڀو هڻائي ٺوڪي. اهو هن کي يا مون کي؟ توکي توکي. ها مون تي ته سائين لاهوتي تي پاڻي ڀڳا ڇا ٿيو؟ هڪڙي ڳالهه ته ٻڌاء مان گهوٻاٽي ٿيو ڇا آهي؟ ڇا وري ڇا ٿيو؟ ماين جو مڄو ٿيندي. انهيء سريليء کي نياڻو ڪونه کپي، انهيء کي نوڪر کپي، جيڪو گهر جا ٿانو ٻهاري ڪري. منهنجي مٺڙي امان، مان پاولي جي ڪري جبل ڏارڻ لاء به تيار هان، بس جبل کڻي رکو هتي اچي، ٽڪرا ٽڪرا ڪري ڏيانو. ٿانو ٻهاري ته ڪا حيثيت ئي ڪونه ٿي رکي. رڳي هيئن هيئن مٽ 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 ڪري، وري هيئن ٺون ٿو، وري ٻهاري هيئن ڏي، ٿورو آ، الله قرآن. جبل ڏارڻ مردن جو ڪم آ. پر ٿانء ٻهاري ڪرڻ مردن جو شان ناهي. شان هجي يا سعود هجي، پري ڪري به پاولي سان شادي ڪندس، تنهن کي طاقت ئي ناهي جو مون کي روڪي سگهي. او ڇورا ڇو ٿو پنهنجي بيعزتي ڪرائين؟ هتي ته مون کي جنهن سون جي چمچن ۾ به ٿا کارايو، جهڙي منهنجي عزت ڪيو ٿا، مون کي سڄي خبر آ. پاوليء جي گهر ۾ ٿانء ٻهاري ڪرڻ منهنجي لاء وڏو اعزاز آ. ان جي ڪري مون کي ڪير به نه روڪي. موالي هلي ٿو. ٽن ٽن ٽن. اڙي موالي! او موالي! ڇڏيس ڇڏيس. نڀاڳ کي عشق جو بخار آ، جڏهن لهندس ته پاڻ ئي لائين تي اچي ويندو. تون هل ته سهين، ٻه ٽي ٿانو ته ڌوئي وٺ، منهنجي پٺيء ۾ ڏاڍو سور آ. ٻه ٽي ٿانو ته ڌوئي وٺ، شادي آ يا شادي آ؟ سيٺياڻي سر ڏيندي سر ڪو نه ڏيندي. ٿانو نه ڌوئيندي باقي تون وري پيج تي ويهي پلندين. ادا وڏا، جي ادا ننڍا، ڪو شڪار ئي ناهي، الائي ڪهڙي نڀاڳي جي نظر لڳي آ. چوندا ناهن ته صبر جو ڦل مٺو هوندو آ. هو ڏس موالي پيو اچي. لڳي ٿو پريشان آ. لڙئي سڀني کي پنهنجي آس آهي. او ادا موالي. جي جي. خير ته آهي؟ توهان جو ڇا وڃي ننڍڙا شيطانو. چريا موالي ٿي سگهي ٿو تنهنجي مسئلي جو متان اسان وٽ حل هجي. توهان پرڻائيندو مون کي؟ ادا موالي اهڙي نه سهولت ملي ها ته اسان ٻئي نه پرڻجون ها. پوء رستو ڇڏيو ته موالي وڃي نه. نه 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 اتي بيهه تو مسئلو ته ڪونه ٻڌايو اسان کي. بابي ڳالهايو آ گهوٻاٽي چاچي ڪلوء سان ته پاوليء جو سڱ ڏي مواليء لاء. هو راضي ته ٿيا آهن پر هنن شرط رکيو آ جنڊي پاڙي جو. هيڏانهن وري نئين امان سيٺياڻي معتبري چئي ٿي ته جنڊو پاڙي اسان کي ڪونه لکي ڏينداسين هاڻي حالت ڏس. موالي چريو هين ڇا يا چريو ڌاتورو پيتو اٿئي. او به شادي واري عمر نڪري ويندي پوء توکي سڱ ڏيندو ڪير؟ ها ها سيٺياڻي روڪي ٽوڪي ته چاچي گهوٻاٽ کي نه جنهن سان سيٺياڻيء نڪاح ڪيو آ. ها ها هو به پاولي سان شادي ڪرڻ جو آخري چانس اٿئي ان کان پوء وت جا هج مار چوندو. نه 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 مان ائين ٿيڻ ڪونه ڏيندس ڀلي امان سيٺياڻي پنهنجو مٿو ڦاڙي بيهي پر مان مري به پاولي سان شادي ڪندس معتبر ٿي ويا آهن سڀئي. هائي هائي آئون ٺري پيو. ادا شيطانگيري ڪئي اٿم نه ته منهنجي مغز جو ڄڻ وزن ئي گهٽجي ويو. هاڻي موالي وٺندو سيٺياڻي سان ۽ سيٺياڻي هن سان اهڙي لت نه گهر جو نه گهاٽ جو. موالي نه هيڏانهن جو نه هوڏانهن جو. ڪير آ جيڪو روڄي مون کي پوليس گهرائي ٻڌرايو اٿس جوان جو پٽ آ ته اڄ ٻاهر نڪري اچي. اڙي ڇا ڪئي کير هاري ڇڏي منهنجو نقصان ڪري ڇڏي. ڳالهه ٻڌ. تون جيڏي ڪيڏي مهل پوليس ٿو گهرائين مون کي ٻڌرائين ٿو. پري ٿي مون کان. ادا ننڍا. جي ادا وڏا. استاد گند پيو ڪري. ميڙو اسان کي پوندو. هل ته هلون. هلي سمجهايونس. هل اچ اچ. اڙي هيڏي. اڙي توهان کي خبر به آهي. اڙي مان بلڊ پريشر جو مريض آهيان. هوٽل وارا تنگ ڇو ٿا ڪيو. گوريون کاوان. استاد هتي گوريون نه کاء نه ته گوليون کائڻي پوندئي. اڙي ڇو منهنجا وڏا وڏا واسطا آهن ڇو ٿا. اڙي استاد هوٽل تي فائرنگ ڪئي اٿئي پوليس اچڻ واري آ گوريون اتي هلي کائجانء. اچ رستي تي هلو اچ اچ رستي تي ڇا ٿيو اٿئي ها. سيٺ صاحب مان چاهيان ٿو ته تنهنجي ئي بنگلي ۾ تنهنجي ئي پکي ۾ تنهنجي ئي رسي سان پاڻ کي ڦاهو ڏئي ڇڏيان. ٽي شيون منهنجون هڪڙي تنهنجي، ڇو مون کي چريو سمجهيو اٿئي ڇا؟ بنگلو به منهنجو، پکو به منهنجو، رسو به منهنجو باقي رڳو گلو تنهنجو. نه پر تون مون کي اهو ٻڌاء، اسان جي ڳوٺ جو چڱو مڙس ڇا لاء ٿيو آهين؟ تون نئين امان ۽ پراڻي بابي گوٻاٽي کي سمجهائين ڇو نه ٿو؟ اڙي پوء توسان ماء پيء ٿا بيواجبي ڪن، تون هتي ڦاهو کائي مون سان بيواجبي ڇو ٿو ڪرين؟ ڌنو! ڌنو؟ اڙي ڇا آهي؟ ڏسي جادو، هيڏي آ نه ته توکي ڏسي رهان ٿو، ڇا ڪندين؟ اڙي مان تو وٽ بيٺل آهيان ڇا؟ هان؟ نه نه تون اچ، نه نه اچ. ٿي ته سهي. بابا مون کي بچاء، هوٽل تي جهيڙو ڪريان ها، پوليس آ، مان بلڊ پريشر جو مريض آهيان. مار ڪا خدا جي پوي، پوء جهيڙا ڪرين ڇو ٿو؟ بابا غلطي ٿي وئي آ، توکي خبر آ، پوء وڙهي پوندو آهيان، وري پيرين پوندو آهيان، بيعزتي وري به ٿيندي آ. معافي وٺ. اڙي پوء اهو بلڊ پريشر وڏن ماڻهن جي اڳيان ڪونه ٿو ٿئي، ها آفيسرن جي اڳيان ڪونه ٿو ٿئي، ها غريبن جي اڳيان ٿو ٿئي ڇو؟ سائين جيڪو مون وارو بلڊ پريشر آ نه وڏي ماڻهو تي نظر ئي ڪانه ٿي پوي باقي جيڪو غريب آ ان تي ائين ٿو وڌي جيئن هيٺاهين تي پاڻي ڊيزل تي. بابا سڄي حرام پائي تنهنجي آ. هن ڳوٺ ۾ لالو ۽ موالي ته رهن ٿا اهي جهيڙو ڪونه ٿا ڪن ڪنهن سان. اڙي پوء انهن سان مسئلا نه ٿا ٿين مشڪرن جي ڳوٺ ۾ ۽ موري ۾ به رڳو توسان مسئلا آهن ڇو؟ بس سمجهي به ٿو نه بابو ۽ بس هي دفعو رڳو مون کي ڇڏا وري مون توبه ڪئي وري مان ڪنهن سان فشري ڪونه ڪندس بچائيندين نه. ها ها ڪيون ٿا بس. اچو شاگرد هلون ڪم ٿي ويو. ڪم ٿي ويو. اڙي سيٺ ڌنو پهرين منٿون مون کي ڪئين نه ته ڇڏيان ساڄا ائين گند ٿئي ها پر ايلاز ڪئين مون چيو يار معاف ڪرڻ وري به سٺو آ معاف ڪيومانس ڊيزل تي اچو ههڙا مون کي ڇا ڪندا. سيٺ ڌنوء هن کي پيرن تي هٿ رکيا، معافي ورتائين. سمجهه ۾ نه ٿو اچي. هلو ها سيٺ ڌنو ٿو ڳالهايان بابا ها ها ٺيڪ آ ٺيڪ آ مان نقصان ڀري ڏيندس بس. مان ٿو چوان نه، مان آهيان سيٺ ڌنو ڌوٻي، نه ته اهڙي هڻندومانء گوبي جو گهر به هٿ ڪونه ايندوئي. ٺيڪ آ اوڪي الله حافظ. ٺيڪ آ ٺيڪ آ. او مان ٺهي وئي مامي ولوء سان هو جمالو. او بابل ولو ٺهي ويو سيٺياڻيء سان هو جمالو. هو جمالو بابا جمالو. هو جمالو بابا جمالو. مٺل ليخ نڀاڳا مبارڪون ٿي ڏيانء. اصل ۾ مبارڪ کوڙ ساتريون نه ان جي ڪري وات ٿورو ويڪرو ٿي ويو. چڱو ٿيو چئي جان ڇڏائي. مون سمجهيو وات مان ڪو ٻيو ڪجهه نه نڪري وڃيس. چريو آهين ڇا؟ لعنتي! نه نه مان توکي لعنتي ڇو چوندس. چئي ته ڇڏيئي باقي بچائي ڇا؟ بهرحال اڄ خوشيء ۾ ڪير پٿر به هڻي نه مان هنن کي گل سمجهندس. ڪهڙو تون شيطان آهين جو مان توکي پٿر چٽرائيندس. خبر اٿئي مٺو ماما ولوء نه سياڻپ ڪئي. اسان سڀني مشڪرن جي استاد محمد فقير آهي نه ان جي قبر تي گهرائي اتي سڀ شيون معاف ڪرايون. خبر اٿئي پوء وري امان مجبور ٿي معاف ڪيس. چلڪڻي، پوء تون ۽ مان استاد محمد مشڪري جي قبر تي هلنداسين، دعائون گهرنداسين، پڙ پاسينداسين، معنيٰ تنهنجو منهنجو ڪم ٿي پوي. ها ها ڇو نه ڇو نه مٺل، چوندا آهن نه ته هوبهو ملهو. ڏس نيٺ اسان جي ڪوششن محنت رنگ لاتو نه. مطلب ٻڌ ته سهي مٺل، شادي لاء ڇا ڇا ٺاراهڻو آهي اهو ته ٻڌاء نه. ها سچي ڇا ڇا ٺاراهڻو آهي ٻڌ پر پين به ڪونهي ڪاغذ به ڪونهي ڀلا ٻڌائيندي وڃ مان موبائل ۾ لکان ٿو پوء ٺاراهي وٺنداسين. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.